ایک منٹ، یہ کون سا چینل ہے؟ وش کو لیگل نوٹس جا رہا ہے، کیونکہ وش نے اپنے یوٹیوب چینل پر میرے خلاف ایک بات لگائی ہے کہ حکومت بلوچستان کی ترجمان کی شاہ خرچیاں۔ یہ لیگل نوٹس یہ وش کو بھی چلا گیا ہے آج، ایک اور یوٹیوب چینل ہے، اس کو بھی چلا جائے گا۔ اور میرے وہ سرینا ہوٹل کے جو بلز لگا رہے ہیں، اور انشاءاللہ بہت جلدی سرینا ہوٹل کے جو اونر ہیں، ان کو بھی لیگل نوٹس اس لیے چلا جائے گا کہ یہ ایک سیکریسی ہوتی ہے آپ کے کلائنٹ کی، وہ لیک آؤٹ کیسے ہوئی ہے۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرازیم شاہ ءَ گوشتگ کہ سرینا ہوٹل ءَ منی شاہ خرچیانی بابت ءَ وش نیوز ءَ رپورٹ شنگ کتگ۔ اے درگت ءَ ما وش نیوز ءَ لیگل نوٹس دیم دئیگ ءَ آں۔ زانگ بہ بیت کہ لہتے روچ ءَ پیسر فرازیم شاہ ءِ شاہ خرچیانی بابت ءَ وش نیوز ءَ رپورٹ شنگ بوتگ۔ پریس کانفرنس ءِ نیام ءَ آئی ءَ وش نیوز ءِ لوگو ہم چست کتگ ءُ گوشتگ کہ ما وش نیوز ءَ لیگل نوٹس دئیگ ءَ آں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوں بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ جام کمال خان ءِ ٹولی ءِ ایدگہ باسک ہوار بوتگ اَنت۔ گند ءُ نند ءَ سیاسی جاورھالانی سرا گپ ءُ تران۔ پاکستان مسلم لیگ ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ گوشتگ کہ ما زوت ءَ پاکستان ءَ روگ لوٹاں، در ملک ءَ یک روچے نندگ گران ایں۔ مریم نواز ءِ ہلاف ءَ مقدمہ دروگیں بوتگ اَنت، درستیں مقدمہ سیاسی بوتگ اَنت، واجہ ہدا دروگ بند ءَ پاشک کتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ پاکستان ءِ راجدپتر فیصلہ کنگ ءِ وہد اتکگ، مئے سرا پی ڈی ایم ءِ سرکار مشگ بوتگ۔ اے ملک ءِ مزن وزیر گوشیت مئے کمک بہ کن اِت۔ شہباز شریف گوشیت کہ ما لوٹگ ءَ نیاتکگ آں، بلے منی مجبوری ایں۔ شہباز شریف ءِ وڑیں مردم زر دزی کناں ءُ در ملک ءَ دیم دیاں۔ بلوچستان ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگاں یک روچے تہا جتا جتائیں نادراہی ءِ سبب ءَ 6000 کیس دیم ءَ اتکگ اَنت۔ بلوچستان ءِ دمگ نصیر آباد، کوئٹہ، جعفر آباد ءُ ایدگہ دمگاں ہار ءِ سبب ءَ سک باز اثرمند اَنت۔ مہلوک ءِ مزنیں کچے جتائیں نادراہانی آماچ اِنت۔ سندھ ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگاں جتائیں نادراہی ءِ سبب ءَ چار مردم بیران بوتگ اَنت۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ردا دادو ءِ دمگ میہڑ ءَ ملیریا ءُ گیسٹرو ءِ سبب ءَ اے نادراہ بیران بوتگ اَنت۔ ملیریا، دل ءُ لاپ ءُ ایدگہ نادراہی ءِ سبب ءَ تنیگت ءَ 40 مردم بیران بوتگ۔ چائنا اوورسیز پورٹس ہولڈنگ کمپنی آؤکیں 1 ءُ 2 سال ءَ دگہ 50 چینی کمپنی ءَ گوادر فری زون ءَ آرگ ءِ واستہ تیار ایں۔ کوپیک ءِ گوشگ ایں کہ گوادر فری زون ءِ 60 ایکڑ فیز 1 ءَ پیسر چہ 38 چینی کمپنی ءُ 12 پاکستانی سرمایہ کاری کنگ ءَ اَنت۔ بلوچستان ءِ اے دگہ دمگانی وڑ ءَ سبی ءَ ہم آرت ءِ تنگی ودی بوتگ۔ سبی ءَ 20 سیری گونی 2300 ءَ بہا کنگ بوگ ءَ اِنت۔ آرت ءَ چہ نیزگاریں مردمانی دسترس ءَ چہ ڈن بوتگ۔ مہلوک ءِ گوشگ ایں کہ یک نیمگے ہار ءَ مارا تباہ بوتگ، دومی نیمگ ءَ گران بہائی ءَ مارا جنجالانی آماچ کتگ۔ ملک ءِ مستریں شہر کراچی ءَ ڈینگی نادراہی ءِ سبب ءَ تنیگت ءَ 34 مردم بیران۔ محکمہ جان سلامتی ءِ رپورٹ ءِ ردا گوستگیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءَ ڈینگی ءِ 260 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ کراچی ءَ ڈینگی نادراہی ءِ تہا روچ پہ روچ گیشی آہان اِنت۔ 1 اکتوبر ءَ تیل ءِ نہاد 16 کلدار ءِ کمی ءِ گمان۔ دستاویز ءِ ردا اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 16 کلدار، پیٹرول ءِ نہاد ءَ 7 کلدار، گاسلیٹ ءِ نہاد ءَ 14 کلدار ءُ لائٹ ڈیزل ءِ نہاد ءَ 10 کلدار 87 پیسہ 1 لیٹر ءِ سرا کم بوت کنت۔